اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندي پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. پاڪستان ۽ ورلڊ ليبرٽي فنانشل وچ ۾ ڊجيٽل ۽ ڪراس بارڊر ادائيگين وارو معاهدو ٿي ويو. ناڻي واري وفاقي وزير محمد اورنگزيب ۽ ورلڊ ليبرٽي فنانشل جي chief executive officer Zachary Witkoff معاهدي تي صحيحون ڪري ڇڏيون. معاهدي واري تقريب ۾ وزيراعظم شهباز شريف، نائب وزيراعظم اسحاق ڊار، فيلڊ مارشل سيد عاصم منير ۽ ناڻي وارو وزير محمد اورنگزيب جي شرڪت. ورلڊ لبرٽي فنانشل جي وفد وزيراعظم شهباز شريف سان به ملاقات ڪئي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته ورلڊ لبرٽي فنانشل سان معاهدي تي صحيحون ٿي ويون آهن، معاهدي سان پاڪستان جي معيشت کي فائدو ٿيندو، پاڪستان معاشي ميدان ۾ گهٽ عرصي اندر وڏي اڳڀرائي ڏيکاري آهي. وفاقي ڪابينا جي اجلاس کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو آهي ته معرڪه حق ۾ ڪاميابي بعد اسان جي جنگي جهازن جي گهرج وڌي وئي آهي. ڪيترائي ملڪ جنگي جهازن جي حاصلات لاء ڳالهيون ڪري رهيا آهن، دهشتگردي جو مڪمل خاتمو آڻي سک جو ساهه کڻنداسين، سيڪيورٽي فورسز دهشتگردي جي خاتمي لاء پرعزم آهي. Peoples party chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته سنڌ حڪومت خلاف هڪ سازش تحت مهم هلائي پئي وڃي، ڪجهه قوتون سنڌ جي وسيلن تي ڌاڙو هڻڻ چاهين ٿيون، ڪوڙو بيانو ٺاهيو ويو ته سنڌ حڪومت ڪجهه نه ٿي ڪري، سازشن جو مقصد سنڌ کان اختيار واپس وٺڻ آهي، 2008 کان سنڌ ۾ يونيورسٽين ۾ جو تعداد ٻيڻو ڪيو آهي، ڪو ٻيو صوبو سنڌ کان مقابلو کٽي نه ٿو سگهي، مٺي ۾ Thar institute of engineering science and technology university جي افتتاحي تقريب کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو آهي ته 2026 جو ٿر سڀني جي سامهون آهي، ڪوئلو هتي جي ماڻهن جو اثاثو آهي، بينظير ڀٽو منصوبو شروع ڪيو، ڪوئلي سبب ٿر ۾ سماجي انقلاب ڏٺو آهي، ٿر ۾ ايترو ڪوئلو آهي جيترو سعودي عرب ۾ تيل آهي. جمهوريت ڪي خاطر پي ايم ايل اين ڪي ساٿ ايز الائي ڪام ڪر رهي هي تاڪه اس ملڪ ۾ جمهوريت پلي پوري اور پھر وو پارٽي پاڪستان پيپلز پارٽي ڪو احتجاج ڪرنا پڙا تو هم اس بات ڪي پرزور مذمت ڀي ڪرتي هين اور يي ڀي هم ڊيمانڊ ڪرتي هين ڪي جو ڪلپرٽس هين جنهون ني آرڊيننس پريزيڊنٽ صاحب ڪي اپروول ڪي بغير ايشو ڪيا هي ان ڪو ڀي لائم لائيٽ ۾ لانا چاهيي تاڪه ان لوگو ڪا ڀي هو. پيپلز پارٽي صدر جي صحيح بنا آرڊيننس جاري ڪرڻ جي جاچ جو مطالبو ڪري ڇڏيو. پيپلز پارٽي اڳواڻ شازيه مري ۽ همايون خان چيو آهي ته صدر جي صحيح بنا آرڊيننس جاري ٿيڻ جي مذمت ڪيون ٿا، آرڊيننس جاري ڪندڙن خلاف ڪاروايون ڪئي. آرڊيننس جاري ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وڃي، هن وقت سڀني جون نظرون صدر آصف علي زرداري تي آهن، پيپلز پارٽي جمهوريت لاء نواز ليگ جي اتحادي آهي. اسلام آباد ۾ گڏيل پريس ڪانفرنس ڪندي شازيه مري ۽ همايون خان وڌيڪ چيو آهي ته بلوچستان کي نپوڙيو ويو آهي، سوئي سان جيڪو حشر ڪيو ويو آهي اهو خدا ڏسي پيو، هاڻي سنڌ سان به بلوچستان جهڙي حرڪت ٿي رهي آهي. سنڌ ملڪ جو 70% گئس پيدا ڪري ٿي پر گئس نٿي ملي، سانگهڙ ۽ گهوٽڪي مان گئس نڪري ٿي پوء اسان کي مهانگي گئس ڇو پئي ڏني وڃي. Governor Sindh Thar coal and energy board ترميمي بل تي صحيح ڪري ڇڏي، ٿرڪول اينڊ انرجي بورڊ ترميمي ايڪٽ 2025 قانون جو حصو بڻجي ويو، ٿرڪول اينڊ انرجي بورڊ کي ٽيرف جي قيمتن جي تعين جا اختيار حاصل هوندا. بورڊ فيس لاڳو ۽ پنهنجي فيصلن تي نظرثاني ڪري سگهندو، ڪوئلي جي قيمت ۽ چارجز تي ڪنٽرول جو اختيار به بورڊ کي هوندو. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته اهو سچ آهي ته ڪجهه فرمز ملڪ ڇڏي وڃي رهيون آهن، تسليم ڪرڻ گهرجي ته ٽيڪس ۽ توانائي قيمتون وڌيڪ آهن، سڌارن جو مقصد قومي خزاني تان بار گهٽ ڪرڻ آهي، هلندڙ سال 41 ارب ڊالر پرڏيهي ناڻو وصول ٿيڻ جي اميد آهي. اسلام آباد ۾ پاليسي ڊائلاگ کي خطاب ڪندي ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته ڊيوٽيز کي مناسب ۽ ڪاروباري لاڳت گهٽ ڪرڻي پوندي، سڌارن سان ملڪي ايڪسپورٽ ۽ صنعتي پيداوار ۾ اضافو ٿيندو. وفاقي وزير مصدق ملڪ چيو آهي ته مخصوص طبقي کي بجلي، گئس ۽ ٽيڪس ۾ ڇوٽ جو سلسلو بند ٿيڻ گهرجي، خوشحالي جو رستو طاقت ۽ اثر رسوخ حاصل ڪرڻ نه پر پيداواري صلاحيتن کي وڌائڻ آهي، ترقي تڏهن ممڪن آهي جڏهن هر شهري کي هڪ جهڙا موقعا ملندا. پاليسي ڊائلاگ کي خطاب ڪندي مصدق ملڪ وڌيڪ چيو آهي ته ملڪي معيشت ۾ نجي شعبي جو اهم ڪردار آهي، رياست کي ڪاروبار هلائڻ بدران سهولتڪاري جو ڪردار ادا ڪرڻ گهرجي، نجڪاري ڪو نظرياتي منصوبو نه پر مارڪيٽ جي. خرابين کي درست ڪرڻ جو طريقو آهي. سنڌ ۾ تعليم کاتي استادن ۽ ملازمن جي بدلين لاء اي ٽرانسفر سسٽم لاڳو ڪري ڇڏيو، اي ٽرانسفر سسٽم 15 جنوري کان فعال ٿي ويندو، استاد هاڻي پنهنجي بدلي لاء درخواستون آن لائين جمع ڪرائڻ بعد درخواست جو اسٽيٽس گهر ويٺي چيڪ به ڪري سگهندا. تعليم واري صوبائي وزير سيد سردار علي شاهه چيو آهي ته بدلين جو نظام آن لائين ٿيڻ سان شفافيت ۽ ميرٽ تي هٿي ملندي، ڊجيٽلائيزڊ نظام کي مرحليوار وڌايو ويندو جيئن آسرائتا نتيجا ملي سگهن. تعليم جي شعبي ۾ جديد ٽيڪنالاجي جي استعمال سان انتظامي معاملن کي وڌيڪ بهتر ۽ شفاف بڻائڻ ۾ مدد به ملندي. قمبر ۾ هٿياربندن ڦورن جي فائرنگ ۾ ٻه پوليس اهلڪار زخمي، پهوڙ پل ڀرسان پوليس پڪيٽ تي ڊيوٽي ڪري واپس ويندڙ اهلڪارن مٿان هٿياربندن ڦورن فائرنگ شروع ڪري ڏني، گوليون لڳڻ سبب پوليس اهلڪار امجد جهتيال ۽ علي حسن ٻٻر زخمي ٿي پيا، زخمي اهلڪار نازڪ حالت ٽراما سينٽر لاڙڪاڻو منتقل. پوليس ناڪابندي ڪري جوابدارن جي ڳولا شروع ڪري ڇڏي. سانگهڙ جي عدالت پيء جي قتل ڪيس ۾ ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار کي ڦاهي جي سزا ٻڌائي ڇڏي، عدالت طرفان جوابدار ڪامران شاهه کي 10 سال قيد ۽ 20 لک رپيا ڏنڊ جي به سزا ٻڌائي وئي، عدالتي فيصلي بعد جوابدار جيل منتقل. ڪشمور ويجهو گهر مان چوري جي ڪوشش مذمت تي ڀاڳيو گوليون هڻي قتل، ڳوٺ غلام حيدر کوسو ۾ گهر مان چوري جي ڪوشش دوران ڀاڳيا سجاڳ ٿي پيا، چورن جي فائرنگ ۾ گهر ڌڻي عبدالخالق کوسو مارجي ويو، ٽي عورتون ۽ نينگر زخمي. ڪيٽي بندر ڀرسان سمنڊ ۾ هوڙو اونڌو، ڇهه مهاڻن کي بچايو ويو، هڪ ٻڏي فوت، ملير جي علائقي پپر واسي کليل آسمانن ۾ پکين جي شڪار دوران حادثي جو شڪار، مقامي ماڻهن ڇهن ڄڻن کي ريسڪيو ڪري ورتو، هڪ جو لاش هٿ، ٻئي جي ڳولا جاري، هٿ آيل لاش جي پپري واسي اصغر پنجابي طور سڃاڻپ، اطلاع تي وارثن ۾ ڪوهرام. ڪڪڙ ويجهو چاچو ۽ ڀائٽيو بجلي جي تارن مان ڪرنٽ لڳڻ ڪري فوت، ڏهن ورهين جو شاهزيب ۽ 25 سالن جو اسلم جوڻيجو بجلي جي تارن ۾ وچڙي پيا، ٻئي ڄڻا موقعي تي ئي سڙي فوت، فوجي جوان رحمان جوڻيجو ۽ ٻه عورتون زخمي، ڳوٺاڻن جو چوڻ آهي ته گهرن مان بجلي جون تارون لڙڪيل هجڻ ڪري واقعو پيش آيو آهي. عمرڪوٽ ۾ دڪان اندر گيس سلينڊر ڦاٽڻ جي نتيجي ۾ باهه لڳي وئي، چار ڄڻا سڙي زخمي، ميرپورخاص روڊ تي اوچتو دڪان ۾ پيل گيس سلينڊر ڦاٽي پيو، باهه لڳڻ سبب 12 ورهين جو لال چند ڀيل، ويهن ورهين جو نند لال اوڏ، 14 ورهين جو سنيل اوڏ ۽ هيرا لال زخمي ٿي پيا، نازڪ حالت ۾ اسپتال منتقل.